اليوم نسوي جولة في كل بابت حقي. يلا نبدأ. قبل ما نبدأ لا تنسوا like share subscribe. متحمسة، يلا نبدأ. جبت الصندوق، يلا أول puppet. أحلى شيء فيه إنه كبير. wow، شوف كيف. wow، صوت حلو يجنن، ما يخلص. كم ساعة تسوين فيه له وقت؟ وايد وقت، يمكن 3 دقايق. شنطة puppet، الله وايد حلو. هاي جديدة لما سوينا تبادل puppet، صح؟ براويكم من داخل. جبت هذا شنو؟ صغير، وهذا شباصة، وهذا بعد وشباصة عشان أضبط شعري، ومناكير. شوفوا مناكير بلبسها، شوفوا كيف. wow وايد حلو. الله، puppet التاج. الله، اسمع الصوت. wow شكله حلو. princess. الله وايد حلو، يشبه اللونة. وهذا أحلى شيء، الله cute. شوف في شكلين، سعيد حزين أو غاضب. الحين أنا بحط لي سعيد. وعندي الموزة، شوفوا 1 2. محشية بشو شبهك؟ تراب. أحب الموزة، بس هذا حق اللعبة. تفاحة، الله وايد حلوة. اسمع الصوت. apple. شو بعد؟ وهذا spinner حق الانمي. بس هذا مو puppet. صح، بس هذا جد. هي عادي يستوي. وهذا الله وايد حلو. الله، داخل شيء من كريم. والله. هي وايد حلو، احلى شيء عجبني. wow، احلى من هذا. وال spinner الكبير وايد ادوره يستوي. wow، شوفوا في puppet. spinner و puppet. وهذا بعد spinner puppet بس صغير مو نفسه. شوفوا ها كبير ها صغير. الله وايد حلو. شوفوا وايد. الحين الله وايد حلو. يلا هذا وايد حلو. شوفوا الله وايد حلو. يعني انت مسترخية الحين؟ وبعد هذا شوفوا. اوه هذا الله وايد حلو. شوفوا سوارة. like، سوي like. حلو السوارة. شو بعد؟ puppet Among Us. ها قديم. من زمان شوي اشتريته. من قبل كم شهر؟ 6 شهور؟ 4 أشهر يمكن. اسمعوا الصوت. اوه قوي ما شاء الله. وايد احب ال Among Us. الله. وهذا صغير. هذا. الله، شوفوا شوف. لم تضبطوا معنا. لم تضبطوا؟ نعم. شوفوا الهمبرجر. wow 1 2. عصصت الهمبرجر. الله وايد حلو. حطه هني. شو بعد؟ هذا simple dimple. simple dimple. Among Us. وبعد هذا شوفوا. وبعد هذا wow الانابيب. نحن تبادلنا صح؟ هيك. شوفوا شايفة كم حبة؟ 3. باخذ واحدة. اوه الله مو دخت. وهذا puppet على شكل gummy bear. واحلى شيء فيه التعليقة، اقدر اعلقها في شنطة ال puppet. وهذا بعد وايد حلو، هاي كنا اكلة صينية صح؟ صح. wow شوفوا، wow puppet على شكل puzzle. wow كان عندك حبتين بعد، وين راحوا؟ ما اعرف. شوف تضيع ال puppet ترى. شوفوا wow يطلع صوت وايد حلو. وهذا بعد فراشة. اوه صغيرة، اشوفها؟ على فكرة ما تسوي بهالاصبع ولا هالاصبع ولا هالاصبع ولا هالاصبع ولا هالاصبع. اي اصبع؟ الله cute صدق. والله وايد حلو. واحلى شيء unicorn. unicorn puppet، على فكرة هم يعرفونه اتوقع صح؟ صح. احلى شيء شكله unicorn. بسرعة الطريقة. يجينا unicorn الكبير وفي بعد unicorn صغير. الله وايد حلو. هاي الام وهاي البنت. cover iPhone puppet. داخله iPhone؟ ها؟ اشوف؟ حتى الخلفية puppet. oh my God، على فكرة ها تليفوني جيبي. وهذا ال cover مالي. الله انا سويت الخلفية. شكرا شفا. عفوا صورت هذا ولا حطيته بالخلفية. وديناصور wow وايد حلو. اخطبوط. اخطبوط puppet. ها و puppet خروف. هذا كلهم يعرفونه اتوقع. وقوس قزح wow يجنن وايد حلو. Baby Yoda الله وايد حلو cute، احلى شخصية احبها. ونجمة star نشوفه. وسلطعون الله يجنن مستر سلطان. حطه هني. و puppet ريول الله وايد حلو. على شكل قدم اشوفه. يضحك. وهذا الله يجنن. شو هذا؟ نسيت اسم الفاكهة هاي. خوخ. خوخ الله وايد حلو. شوفوا. وهذا ما اعرف شو اسمه بس الله يجنن. هذا fidget يعني ريح العصب. آخر شيء puppet أناناس. الله وايد حلو، أحب الأناناس بس هذا puppet. وبس هاي فيديو اليوم، إن شاء الله عجبكم. مع السلامة، bye، نحبكم.